السلام علیکم۔ اج میں جائی رہی ساں فرزانہ نی طرف۔ کافی ٹائم ہوئی گیا، او آنی سی بھئی تو ادھر آ یا میں ادھر جاواں۔ می لگنا کوئی 2-3 مہینے ہوئی گئے، اساں پلان بنانیاں ساں کہ ملاں ملاں۔ تے اج میں آخیا ہن رمضان وی شروع ہونے آلا، تے چلو اج جلنے آں فرزانہ نے گھر۔ تے میں ویسے آخیا بھئی چلو تھوڑے جے میں اس نے دہیں بلے بنائی لواں، اک تھوڑا ریڈی کری لواں کوئی اک چیز، تے او تساں نال وی شیئر کرنی آ ذرا جلدی جلدی۔ میں اس نے واسطے دہیں بلے بنان آئی آں، پھر جلنے آں اس نے گھر، تے پھر تساں کی باقی جڑا پروگرام ہے او دسنے آں۔ دہیں بلے نی ریسپی جڑی ہے نا، او پہلے ماڑے چینل پر لگی ہوئی ہے، تے او وی تساں چیک کریا ہے۔ تے ہن چلو اساں جلدی جلدی نال اے وی بنانے آں، تے نال تساں کی شیئر کرنے آں کہ اساں کس طرح کرنے آں کہ او زیادہ کٹنا، اے کرنا، دال اے او۔ تے دال نے بارے چ وی بندے بڑے کنفیوز ہوئی جانے نے۔ جڑی اساں اپنی زبان سمپل جڑی دھوتمی مونگی نی دال ہے نا، دلی مونگی نی، صرف اوہی تساں سیڑی چھوڑو، کوئی دوئی دال، تری دال، چوتھی دال نہیں کہ او پھر تساں سوچنے ہو جس طرح آنے نا اڑک دال، تے او پھر تساں کنفیوز ہوئی جاسو کہ او کیڑی ہے۔ سب تو پہلے تساں دلی مونگی نی دال نال بناؤ، سمپل جے طریقے نال، تے پھر اس تو بعد اڑک وی لوڑی لیساں۔ او چٹی جیڑی ہونی ہے دھوتمی مونگی نی، او آلی ہونی ہے۔ جیڑی یلو آلی ہے نا، جیڑی مونگی نی دال ہے، او اساں کرنے آں جیڑی دھوتمی مونگی نی دال، جس کی اساں اپنی زبان میرپوری وچ اے آخنے آں، سمپل اے ہے جی۔ تے ہن اساں اس کی باہنے آں، کرنے آں گرائنڈر چنگا۔ اس وچ دال باہنی ہے اساں۔ تے پانی اس نے چوں سارا میں کڈھیا، پانی نہیں بانا، پانی بالکل تھوڑا جہا بانا، نہ زیادہ بانا تے نہ کم بانا۔ میں تے زیادہ تھوڑے بنان آئی آں نا، جس طرح او 1 کپ یا اس طرح نی او ناپی تولی کے نا، تے او ماڑے چینل پر لگی ہوئی نے۔ میں اج تھوڑے زیادہ بنان آئی ساں کہ اساں نی فیملی وی ہے، اس نی وی ہے، تے سٹارٹر تھوڑے، تھوڑا جہا پانی 2-3 چمچاں بانے آں۔ تے اے تھوڑی ساری ادرک میں وچ بانی آ۔ ہر بندے نے بنانے نا اپنا طریقہ ہوئے، ماڑا اپنا طریقہ کہ تھوڑا ٹیسٹ جیا وی اس نے چ ہوئے کہ بالکل ایاں پھکے جے نہ ہوئن۔ تے اس نے تھوڑا جیا میں تھوم وی بانی آ، ادھی جی گلی ہے جی۔ تے ہن اساں انہاں کی کرنے آں صحیح طرح۔ اے جی اساں نی دال ہوئی گئی ہے، سائیڈاں پر جڑی لگی سی او وی لائی لائی تے اساں اسے طرح اساں اپنی ساری دال رگڑی لیساں ہیں جی۔ گرائنڈر چ بائی تے ساری دال اپنی اسے طرح ریڈی کری لیساں۔ پھر میں تساں کی دسنی آں کہ اس نا کیا کرنا، اگلا سٹیپ کیا کرنا۔ تے دال اساں ساری ریڈی کری لی ہے۔ بالکل تھوڑا جہا، جس طرح ہاف کپ پانی میں بایا، تھوڑا تھوڑا بھئی 2-2 چمچاں، 3-3 چمچاں کری کے نا، اس طرح پانی تھوڑا تھوڑا اساں وچ شامل کرنا۔ بہت زیادہ پانی نہ ہوئے اس نے چ، اس طرح نہ ہوئے۔ ہن اس کی تھوڑا جہا نا ہتھاں نال اس نے تھوڑی ایئر بھرنی ہے جی، ایاں کرنا اس نا تھوڑا، جب تک اس نا رنگ چینج ہوئی جائے نا، تے تساں اکے ہی سائیڈ اپر اس کی پھیرنا، واپس دوئے پاسے نہیں کرنا۔ تاں اے اندروں جڑا نا گٹلیاں نہیں بننیاں کہ اچھی طرح اے جڑا نا ریڈی ہوئی جائے۔ اس طرح تساں تقریباً 10 اک منٹ اس نے جڑا نا ایئر بھرنی ہے، اک سائیڈ اپر ہی کرنا، واپس نہیں کرنا کہ وہ واپس نکلی جاسی۔ تے چیک کرو اس طرح کہ ریڈی ہوئی گیا۔ جے تے تریا اپر تے پھر ٹھیک ہے، جے تے نیچے چلا جائے تے فیر اس کی ہور ایئر بھرو وچ۔ بس اے اساں نا ریڈی ہوئی گیا۔ تے ہن اساں جیڑا نا اس کی رہن دیساں 10 اک منٹاں واسطے، تے فیر بنانے آں۔ تکو پوری پرات بھرن گئی ہے۔ بہت زیادہ سموتھ جیا وی نہ بناؤ، ذرا ذرا دانے جے وچ ہون، فیر نائس سوہنا اس نا ٹیسٹ وی ہونا تے بننے وی سوہنے۔ اے جی اساں 10 اک منٹ اپنی ریسٹ دتا ہے انہاں کی، سارے مٹیریل کی۔ تے ہن اس نے وچ میں ذرا اک اجوائن شامل کیتی ہے۔ تساں جیڑا نا زیرہ وی بائی سکنے ہو، جیڑی تساں نی مرضی ہوئے۔ کئی بندے سمجھنے کہ اجوائن جیڑی ہے او زیادہ ہی سٹرانگ جی ہے، اس نا فلیور نہیں پسند کرنے۔ تے چلو جی ہن اساں شروع کرنے آں۔ بسم اللہ کری کے آئل رکھیا سی ذرا تیز ہے، ہن تھوڑا جیا میڈیم چولہا کرنے آں۔ بسم اللہ۔ ڈنگے پھڈنگے جی، جے مرضی بانے جاؤ۔ او ہوئے، ملو ڈنگا ہوئی گیا بیچارہ۔ ہتھاں نال وی بائی لو، میں ذرا اک ہتھاں نال سکیرڈ ہاں۔ اے چمچے نال باؤ تے اس طرح نکے نکے بناؤ یا بڑے بناؤ، ہر سائز نے بنائی کرنا۔ نظر تے نہیں نہ اچھنے، او یوگرٹ نے اندر ہوئی جانے، کوئی فکر نہ کرو، بڑے نکے کس طرح نے جی میں جس طرح تساں پسند نے اس طرح۔ تھوڑی سلو میں اگ کیتی ہے کہ فیر صحیح طرح اندروں وی پکن، گٹلی نہ بنن۔ اے دیکھو، اس طرح براؤن ہوئی جان تے کڈنے جاؤ آرام آرام نال۔ جیڑے پہلے اساں ریڈی کیتے سن، او میں اتھے نیم گرم پانیے چ بانی جانی آں تے ذرا پانیے چ نا اک ہاف ٹی سپون میں نمک وی بایا۔ تے نمک وی اس نے چ بانا ہویا، پہلے تھوڑا جیا میں اس نے چ وی بایا سی گرائنڈ کرنے واسطے۔ تے نمک وی فیر ٹیسٹ اس نے چلا جائے تے فیر صحیح ہونے، نہیں تے پانیے چ ہور زیادہ پھکے جے ہوئی جانے۔ ہن پانیے چ نہیں، تھوڑی دیر پہلے اتھے رکھنے نا، 5-6 منٹ ٹھنڈے ہوئی جان، فیر پانیے چ بانے۔ اک دم اتھوں کڈی تے سٹریٹ اوے اس نے چ نہیں بانے کہ فیر او ٹٹی جاسن۔ ہن اے تکو اساں نے ریڈی ہوئی گئے۔ ہن اساں اے سارے، اے میں تساں کی دسنی آں ذرا۔ ہن اس طرح اساں اپنے سارے دہی بلے ریڈی کری لواں نا، تے فیر میں تساں دسنی آں اس نی فائنل شکل۔ اے تکو ماشاءاللہ کتنے سوہنے فرائی ہوئے۔ جی جا رنگ تساں بنانا چاہو نا، اس طرح بناؤ، ویسے پرفیکٹ کلر اے ہے۔ تے ہن سارے ریڈی کری نا، فیر میں تساں دسنی آں کہ میں اج کیا بنائی تے اتھے کھڑساں وی۔ میں کہیا چلو سٹارٹر وچ اک نکی جی چیز میں وی اپنی طرفوں شامل کری چھوڑاں سارا دن۔ اج ویسے اساں او پروگرام اے بنایا سی کہ انگلش فوڈ ہی بنانا، کوئی زیادہ اس طرح مشکل نہیں، کیونکہ فیر اک دوئے نے گھر جاؤ تے سارا دن فوڈ بنانے کی لگی جانا۔ تے فرینڈاں ہی تے کوئی تکلف نہیں نہ ہونا کہ اے ڈش نہیں بنی، او نہیں بنی، اے نہیں بنی۔ اساں آرام نال کھانے ہیں بھئی۔ تے اے ریڈی کری رہواں، فیر میں تساں اس نی فائنل شکل دسنی۔ ایاں دہی بلیاں نی دکان کھولی لو، ہیں جی۔ ہن اے تاں اساں نے ہوئی گئے کافی جیڑے اج اساں اے بناساں۔ تے اے جیڑے نا میں رمضان واسطے تھوڑے سیو کرساں کہ اس کی ایئر ٹائٹ کسے ڈبے چ بائی کے نا تے پانیے چ نہیں بانے، اسے طرح جیڑا نا سیو کری چھوڑساں۔ تے فیر جلے اساں کی چاہینا ہوسی نا تے پانی گرم کری کے اس نے ڈپ کرساں رمضان چ، تے فٹافٹ بنائی لویا کرساں۔ اس طرح آرام نال انہاں کی پرتنا، ایاں اک پرتا دیو۔ اے چمچ لئی لو اس نے نال۔ اس طرح آرام نال انہاں کی رول کرو، فٹافٹ ہوئی جانے نے۔ تکو پھلی تے بڑے بڑے ہوئی گئے۔ رمضان اچ تے ہر گھر اچ بننے روز ہی۔ اس طرح تساں بنائی تے اک دن پورا لائی نا، بنائی سارے تے رکھی چھوڑو۔ اس ویلے کوئی اپر سلاد وی نکا نکا کٹی کے او وی بائی سکنے، جس طرح کھیرا یا ٹماٹر تے پیاز شیاز، او وی تھوڑا تھوڑا اپر باؤ۔ میں دو ترے طریقے نال تساں کی ڈیکوریٹ کرنے نا دساں، پر پتہ نہیں ہن ماڑے کول ٹائم تھوڑا کہ جانا ادھر اس نے گھر، تے کڑیاں مڑے تیار ہون تے میں اپنا اے پلیٹر تیار کراں تے بس نسو۔ اے اس طرح پانیاں چوں کڈی کے ہن انہاں کی رکھنے جاؤ۔ جس برتن وچ تساں سرو کرنا اس نے چ۔ پانی چنگی طرح کڈی لو وچوں۔ اے اساں نے کوئی بنی گئے نا، دو یا جیاں پراتاں بنی جانیاں نے نا، ایسا نا؟ یا۔ اے ہوئی گئے نا اساں نے اے ریڈی جیڑے اساں بنانے نا۔ تے اے دوئے جیڑے نا اے اساں رمضان واسطے فریز کری تے رکھی چھوڑساں۔ تے فیر جلے اساں کی چاہینے ہوسن نا تھوڑے اتنے چار پنج کڈے نا اتنے اک، تے نیم گرم پانیاں چ باؤ، فیر انہاں کی دبائی تے اس طرح کری کے برتنے تے فیر اگوں جیڑا میں تساں کی ہن دسن لگی آں کہ کیا کرنا اس نال۔ انہاں کی کرو کنارے تے انہاں کی کرنے ہن ریڈی۔ ہن اساں اے یوگرٹ جیڑا بنایا سی نا، تھوڑا جیا اس نے وچ اک چمچ میں بایا شوگر وی اس نے بانا تھوڑا۔ چمچہ بھی دیا اس نے سارا کٹا۔ اک چمچ شوگر بائی کرنا، تھوڑا جیا دودھ بائی، تے اس کی وی جیڑا نا تساں صحیح طرح پھینٹی لو، ہیں جی، پھینٹا لواؤ اس کی وی۔ سبز چٹنی بنانے واسطے نا سبز مرچاں، سبز دھنیا، تے سبز پودنا سی۔ اک میں یاد نہیں رہیا کہ سبز کیا سی۔ اے اس طرح تساں جیڑا نا اس نے اپر ایاں بناؤ۔ اے چٹنی، املی نی چٹنی، اے وی ماڑے چینل پر لگی ہے، میں کل بنائی سی۔ ساریاں آئیاں لائناں بنائی لو ہیں جی۔ ہن اپر باساں چاٹ مسالہ، تے پتہ لگا کوئی بڑی شاہی قسم نی اے چیز ہے، تے پہلے اسے کی کھان جیڑی تساں بنائی ہوئے، ہیں جی بھائی۔ اس طرح اس کی سجائی شجائی کے تیار کرساں نا کہ آپے وی حیران پریشان ہوئی جاسی کہ تھوڑا جیا دھنیا بائی لواں ادھر سائیڈاں پر تھوڑا تھوڑا ہے۔ تے ہن اساں نیاں اپنیاں مرچاں جیڑیاں نا، اوئے ہوئے ہوئے۔ اے تکو جی، دہی بلے نی ریڑھی ریڈی ہوئی گئی ہے۔ تے ہن اساں اس کی جلنے آں فرزانہ نے گھر، تے پھر تساں کی دسنے آں سارا، ٹھیک ہے؟ اے جیڑے اساں بنانے نے، او ریڈی کیتے نے، تے باقی ڈبے چ بائی تے رکھی چھوڑو۔ اگر کوئی مہمان شمان اچھنے آلے ہین، دو ترے دن پہلے تساں وی اے جیڑی ہے نا، ریڈی کری تے رکھی سکنے ہو، فریجا چ رہن دیو، فریزرا چ رکھی چھوڑو تے تساں بھاویں تن چار مہینے یوز کرو، آرام نال پورا رمضان انجوائے کرو۔ تے میں تساں کی دسنی آں پھر باقی ہور کیا ہوئی رہیا، جلنے آں فرزانہ نے گھر۔ اے تکو جی، ماشاءاللہ، نم کتنے سوہنے پھل آنٹی واسطے آرڈر کیتے سن۔ ہن آئے ن مساں تے میں کہیا وی تساں کی دساں میں کتنا نائس، بیوٹیفل انم آئیڈیا چوز کیتا۔ کتنے سوہنے طریقے نال اے بنے آ، ہیں جی بھائی؟ میں تساں نال وی شیئر کراں۔ تے ہور انم، اج کی اج اسی کم ٹھیک سی؟ ٹھیک ٹھاک۔ ہاں۔ تے ہن جلیے پھر؟ چلو۔ ہاں، چلو جی، ہن جلنے آں۔ چلو جی، اچھا۔ Yeah. Baji, I'm so happy you're here, قسمے۔ Wow, my God. Beautiful. میں اس نے گڈی نا پارٹ کوئی کنا۔ اے اتنا، اے کیڑے ویلے نے لگے سو کھانے شانے بنان۔ اتنا زیادہ نہیں باجی، it's nothing. I'm just so happy. میں ایسی بس ایویں بیساں، گپ شپ مارساں، چاہ شاہ پیساں تے تساں ایویں اے اتنا۔ Okay. Good, how are you? Good. Lovely to see you, mashallah. Hello. Aiza's button always goes loose. Princess! Hello! Oh, you look so cute. Wow, show me earrings. Wow! Beautiful. کھولیا۔ Oh, nice. میں آنی۔ کیا؟ فرزانہ آنی رہی آں بھئی۔ چلو، ہور نہ کچھ بنایا ہے، اساں دوئے بھیناں بہی نہ دہی بلے کھاساں۔ اج میں بنائی تے اتھے ہی لئی جلاں، نہ بھین اچھنی تے نہ بیل لگنی اساں کی۔ Yeah, it's nice. سیٹ کری تے لانی آ۔ تساں آپ لانے پے ہو؟ میں ہے کچنے چوں باہر آئے، بیچاری سارا دن بنانی رہی ہے، ہن وی چولہے وچ لگی ہوئی ہے ادھر۔ تے میں آخیا میں تھوڑا جہا میں کھانا سیٹ کری چھوڑنی آں۔ Oh, I like your purple clothes. ہیں؟ Yeah. Oh. I like yours. ادھر آئی نہیں نا۔ Oh, thanks. Very nice. Like my chadar, I got, yeah. So basically, I got this suit separate and I got the chadar separate. Hey, you can't tell. تے ماڑا وی پتہ ہے کیا ہے، اے جیڑا سوٹ سی نا، سوٹ تے بڑا سوہنا، چادر اتنی بکواس، پنک جے کلر نی۔ تے میں پھر نال اے سکارف کری لیا۔ And I'm the official taster. Yep. اج جی فرزانہ جیڑی آ نا، اس اپنی دند کڈھائے آ، تے سویلنگ اتنی اپر ہوئی، اس آنی آ بھئی ماڑی طرفوں معذرت ساریاں کی۔ چلو کوئی گل نہیں، میں تہاڑی طرفوں جیڑا نا دو دو واری آئی جاساں، ہیں جی بھائی؟ She's gonna do the double role, right? Like Shah Rukh Khan, no? Duplicate. اج جیڑا نا ہے، اج میں ڈبل رول کرساں۔ اس کا دند کڈھائے، آنی سویلنگ بہوں ہے، آج میں ڈبل رول کرساں۔ Is it nice size, Ashana? Nice, huh? چلو جی، اساں کھانا کھادا، بہت ہی مزیدار اج فرزانہ اساں نا کھانا بنایا سی۔ انہاں بچیاں اپنی فرمائش پر آخیا کہ اج پاکستانی اساں نہ کھانے فوڈ، اج انگلش فوڈ کھاساں۔ تے او بیچاری سارا دن لگی رہی ہے، تے کیک شیک بھی بنائے، سارا کچھ۔ طبیعت بھی ٹھیک نہیں سی اس نی، میں دسیا ہی کوئی نہیں سی۔ میں دو ترے دن پہلے اساں نا پروگرام بنیا کہ اساں ملساں، تے کل اچانک ہی اس کی کدرے دندا کی بڑا درد ہویا، راتی گئی ہاسپٹل تے دند ہی کڈھائی آئی۔ تے ہن میں آئی آں، تکیا تے منہ سجے آ، میں کہیا اللہ نیاں بندیاں دسی چھوڑیا نا، کیڑا میں کوئی بڑا کویت تھوں اچھنا سی۔ تے پھر جیڑا میں کہیا چلو ہن کیا ہوئی سکنا، ہن اے سارا کچھ اہتمام کیتے اسی، تے بڑا ہی مزہ آیا۔ No, thank you جیڑے تساں اساں نے گھر آئے ہو، اساں ہائے، تھینک یو تساں نا کہ سارا دن تساں اے اتنی ایفرٹ لائی، اتنا سارا کچھ بچیاں اتنا پسند کیتا ساریاں۔ تے تساں کی تکی تے ہماری طبیعت ٹھیک ہوئی گئی۔ ہائے، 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 ہائے۔ تے انشاءاللہ انہاں نا تھوڑا جہا گھر ہے نا کم رہنا، پھر اساں تے اتھا ایک بڑی پارٹی ہوسی تے بہت نائس سارا کچھ تساں پھر شو کرساں کہ گھر شر انہاں نا ریڈی ہوئی رہیا اجے۔ تے چلو ملنے آں پھر انشاءاللہ کسے نویں ولاگ وچ، تب تک خدا حافظ۔ خدا حافظ۔ بائے۔